n'avons pas de bilan de cette institution. On voudrait savoir exactement votre position concernant l'avenir et la projection de cette institution. Je vous remercie, monsieur le ministre. شكرا لك أستاذ. أسئلة في المباشر تاع جيدة الشعب، في صفحة الفيسبوك على جيدة الشعب مع الوزير، كل الأسئلة تدور حول موعد وصول أول سيارة إلى الجزائر. شكرا نشريها. تفضل مع الوزير بالإجابة على الأسئلة، ثم نأخذ مجموعة أخرى من الأسئلة. الأولى فيما يخص السؤال، يعني المطرح فيما يخص مركب الحجار، هل هو مستقبل يعني؟ نتكلموا على يتهم آلاف المليارات. أنا كيف زرت درت اجتماع مع الكونسيل دادمينستراسيون مع الإطارات العمال والشريك الاجتماعي، ألقى أنه لو ديرني بلان دو ريغريسمون كان ماهوش مليارات الخزينة العمومية، على كل حال هي من أموال البنوك، كان من المفروض يعني تقريبا عنده 100 مليار دينار اللي يصرفها في عدم تأهيل المنشآت اللي كانت في حالة كارثية بعد خروج الشريك الأجنبي. شكون بعد يعرف أنه لي دو فورنو كانوا حابسين كي خرج الشريك الأجنبي ليزيكيبمون دو كونفيرسيون أوكسيجين، كيف كانوا حابسين، دونك خداه في حالة يعني يرثى لها، ولكن اللي تصرف يعني من هذاك البلان ماهوش لدفع الديون. وكان نقدر نقول الحجار في أصلها إلى نهاية 2013 ما كانش موجودة أصلا، كان سيدور ميطار، ما قدروش نحملوا الشركة العمومية في عدتها مسؤولية واش صرا في هذاك الوقت. لما السلطات العمومية خدات على عاتقها أنها تسترجع هذاك المركب اللي استقام غادي، على كل حال في هذاك المبلغ نتاع 100 مليار دينار كان تقريبا 200 مليون يعني دولار الواحد يدفعها باش يخلص الدين نتاع المجمع الأجنبي باش يدفعها للبنوك اللي كان مدان مقابل يعني تمويل عمليات الإنتاج عنده. رقم الأعمال كان مخلص إلى تقريبا يعني 17 مليار دينار و 300 يعني ألف طن نتاع لافونت بروت، سوني باز اون برودكسيون للحجار. الحجار أصلا إلا إيتي كونسيو بور 1.8 مليون دو طن، لا با إيتي كونسيو بور بريكولي 300 ميل طن. دونك اليوم تصرفت تقريبا 50 مليار دينار من هذاك المخطط، ولكن مازال يعني احتياطات، مازال إمكانية صرف 50 مليار دينار وحدة أخرى في إعادة تأهيل الحجار. تأهل يعني لو دوزيام أو فورنو، لو بروميي أو فورنو هذاك اللي تاع 68 تقرر أنه غير قابل لإعادة التأهيل، إن بو بلو إتر رومي أون مارش، دونك الحكومة قررت أنها البال ديمونتري تستعمل هذاك المساحة هذيك اللي هي 100 قطار داخل المجمع لدفع يعني استثمار واحد آخر في الحديد والصلب ثم داخل الحجار، ولكن بطرق يعني تقنية أخرى سوسرافا أو فورنو. يا بلون بور لا كونفيرسيون ديريكت يعني نتاع لو مينري بري ريدوي بالغاز. Le deuxième au fourneau, il était opérationnel jusqu'à récemment à cause d'une rupture de stock, ou plutôt d'approvisionnement au charbon. اليوم لما نتكلم على الحجار سي 6000 امبلوي تقدر تشوفهم كيما تحب، واحد يشوفهم سي اون شارج سالاريال ثقيله بزاف فيما يخص مردوديه الحجار، واحد يقدر يشوفهم انه راهم عمال جزائريين وكفاءات جزائريه اللي قادره من المفروض يعني بمخطط متقن تنتج 2 مليون دو طون يعني تكوفري شهريا نتاعها وتكوفري الاشكالات هذو كل الماليه لو كان تكون عندها امكانيه انتاج. لكن الحجار لاحظت انه الحجار هو المركب الوحيد في الجزائر اللي كانت فرضه عليه مفروض عليه انه يتمون بالمينري تاع الونزه، والمركبات الاخرى عندهم الحق يستوردوا يعني المينري دو شين ولا من البرازيل ولا من يحب. الاشكال انه المينري تاع الونزه هذوك المناجم تاع بوخطره والونزه اومام نو با يو دانفستيسمون مده تقريبا 30 سنه ما كانش تحديث للمناجم هذوك، ولا ايزون ايتي براتيكمون اكسبلواتي اون سيرفاس حتى نلحقوا ادو مينرين تاع 38%.
دو تونور اون مينري، يعني كيكون عندك 38 40% وهي المعدل العالمي يعني 58 الى 60%، كون عندك هذه لا تونور اون مينري الاشكال ماهوش مردوديه تاع لا طون دو مينري، الاشكال راهو في لا سيكوريتي تاع لو فورنو في حد ذاته، لانه باش توصل للمعدن الداخل لا غونغ هذيك لازم يطول تكسر في السخانه اوسي، دونك البروبليم سي كو اون يوز بلو فيت لو فورنو، لي نيسيسيتي اون ماتيير دو روفرواديسمون سون سوبيريور، على هذيك لي فورنو هذوك ما يطولوش يعني يصرا فيهم اشكال. انا تكلمت معاهم قال لي ودي اون فابو ديكاجي اون انفلوب في انتظار يعني يكون عندكم امكانيات، تكون عندكم معدن جزائري من غير جبيلات ولا حتى من بوخضره بعد اعاده التاهيل، ماهوش يعني شيء غريب انه الحجار ما يقدرش يستورد ويعمل افيك دو موفي مينري، وواحد اخرين يعني دي بارتيكولي ميم دي بارتي كي سون با دي انفستيسمون اترونجي سون دروا دامبورتي دو مينري بروت يعني بور فار دو بريليمي اون الجيري، دونك حنا دون الكادر دو كيما نقولوا حنا دو نون ديستانكسيون انتر تو لي سيكتور، قال يا اخي شوف اللي يخرج عليك اقتصادي. البروبليم اوجوردي سي كو قلت لك ما عندهمش الكريدي ديكسبلواتاسيون، البي ار دي اللي عندهم سي واش تبقى لهم اون انفلوب سان كريدي دانفستيسمون، دوك نشوفوا دراسة مخطط كيفاش نحولوا اون بارتي اون اكسبلواتاسيون بو لي زاليمونتي، هذاك هو يحبس لو فورنو بو لي زاليمونتي اون ميدري بو لي زاليمونتي اوسي اون شاربون. وفي الماضي القريب انا قلت لك كاين مجموعات اللي ورثوا الديون حتى نتاع الاجانب من بعد ما خرجوا، انت الواحد يسير كيما يحب يعني في المصالح نتاعو يعني فئويه، ومن بعد نهار يخرج هو يخلي لي حتى الدين نتاعو. ايفيكتيفمون يان بروبلام فينونسي بالحجار، مي الحجار كونت لا ايتي كونستروي لا فاي ايتي كونستروي افيك اون كيما نقولو ان اوبجيكتيف دو رونتابيليتي ايميديات، لا ايتي كونستروي بور اوتونوميزي لالجيري اون ماتيار داسي. De toutes sortes d'acier. La deuxième phase, c'était de passer aux aciers spéciaux. Est-ce que les valeurs sont les aciers spéciaux? Mais les aciers spéciaux, c'est quoi? Mais les aciers spéciaux, c'est qu'on pouvait strictement rien faire. دونك هذا هو المنطق، دونك انا حجر نشوفو بهذا النظره هذه، ماهوش شايفو بالنظره هذيك تاع لو كونطابل، يعني جو لو كومبار اون بيتزيريا ولا قال هذا العام ما دخلش العام الجاي دخل، ولا الا عندنا مخطط مستقبلي اللي بعد حجر سيبعث بمنطق يعني اقتصادي حقيقي، لانه يفو با كونفون لا لوجيك كوميرسيال لا لوجيك ايكونوميك، لا لوجيك ايكونوميك كونسيست ا كونستروير دي باز. D'une relance économique. La logique financière ou la commerciale consiste à regarder tous les postes de bilan en tirant des ratios. Donc des ratios qui sont faux. Il y a des par exemple, le Hajar, il va se dire que le Sénat a fait le Sénat, باش نخلق طبقة عمالية جزائرية يعني بين الإطارات والعمال اللي إيزون ليسبري هذا سيديولوجيك، باسكو في السبعينات كانوا عندنا ناس اللي كان عندهم ليسبري هذا سيديولوجيك، مام بالخسارة سا بو سو فار، لأنه هذوك هما اللي تلقاهم غدوة بور أن بيي سوفران، ريالمون سوفران إيكونوميكمون، إذا تبعوا في اللوجيك هذيك تاع يقول لك الحاج فلان يخدم 200، مي الحاج فلان راهو يمبورتي 99% من الاحتياجات. Et il n'a pas beaucoup de charges parce qu'il ne crée pas réellement de valeur ajoutée. Tout ce qu'il crée, c'est des marges commerciales. Donc, maintenant, tant que nous n'avons pas justement cette culture industrielle, on ne peut pas faire émerger une industrie. واش برمان تقعد يرتاح من المليارات يا سيدي، دوك تكلمنا مقبل على المجمعات هذو الخاصة اللي صحابهم متابعين، كاين منهم اللي يتهموا 10 قطرات يكثروا من الحجر سون انفستيسمون سون رياس ما كان والو، يعني كيفاش انت واحد يلحق 120 مليار دو دينار سير انفستيسمون كيما نقولوا حنايا فيكتيف تكومباري مع الحجار اللي ب 68 هو يفي ترافايي الفورم دي زالجيريان بور لو مام مونتون، هذوك سي لو مليار دو دولار ما كاس ماهوش هو اللي دارها، ماهوش لي جون دو عندنا اللي داروها سيتي ليكيب من قبل افيك لوبيراتور ايترونجي اللي جاب لي ربي هنا، باسكو توت لي كونكليزيون كو جو تيري سي كي ني با فري بور رونسي الحجار، اللي فري جوستومون هذاك الوقت في 2000 على بالهم باللي السوق الجزائريه فيما يخص الحديد والسوق راح تنتعش باش يبلوكيه بور بوفوار نوزيكسبورتي، قال هذا الناس ما يلزمش يقلعوا باش يلحقوا وين كاباسيتي دو برودكسيون تاعهم تتجاوب مع الاحتياجات تاعهم، قال اللي يلحق الاول يغلقوا يعني يبلوكي هكذا، قال ما تنساوش انه من هذاك النهار اليوم لحقنا واحد العوام لي بيزوان تاعنا لحقوا براتيكمون توت اسي كونفوندو 12 مليون دو طون في العام نستوردوا منهم براتيكمون 11 مليون، فهموا مليح يعني
alors qu'en 20 ans, logiquement, il y a avec 2 millions de tonnes de besoins. Moi, je pense que le Hadjar avait été pris en charge ou un mois de l'Ihtaja, à l'Aqal, ou ne se pour le Khawas Tawana. الجديين باش يستثمروا على الاقل قلنا نواثبوا هذيك الوتيره قال كي نطلعوا 2 مليون اون اورا 2 مليون 3 مليون اون اورا 2 مليون ودمي تبقى لنا بوتيت لي سودور مي با بلوس دونك حنا لقينا رواحنا في شي عوام اون براتيكمون اون ديفيسيت de production par rapport à nos besoins. On a presque 2 milliards de dollars de produits sidérurgiques par an. On importe peu, mais on importe de la billette, ce qui revient au même, parce que entre la billette et le produit fini, le différentiel en devise, il dépasse pas les 25, maximum 30%. Alors que même en France, on a le minerai, où le minerai fait un grand différentiel. Une tonne de minerai brut de 50 dollars, il y aura 110 dollars, il y a tout là, un peu de pétrole. Mais une tonne de minerai, elle donne à peu près une demi-tonne, ou 45, 450 kilos de fonte brute. Donc on divise par deux. Également, 50 ou 100 dollars. Il y a tout là, on a dit le minerai, il y a 100 dollars. On a le gaz interne algérien pour le prix réduit. ولا لأننا نمبورتيو ولا في حماس هذي روحنا نجيبو في البرودوي فيني الحق حتى برسك 600 دولار لطن ولا روحنا نجيبو في لابيات كنت البرودوي فيني 600 دولار لابيات هذي 450 460 دي سرق بعيد دونك الحجان إلا يتي نوتراليزي بور ألي دونز أن سونس هنا ما يلزمش نقراو المواضيع موضوع موضوع هذي سني با دي نيش كونت أون في ليتود دو سيتياسيون سي كوم أن دوسيي جوديسيال في الحيثيات Il faut prendre l'amont et l'aval et le contexte. Nous avons ajouté des choses qui nous ont fait et qui nous ont fait l'environnement de la vie. Il y a un apprendre de la vie. Nous avons fait des choses qui nous ont fait et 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 qui nous ont fait. C'est de relancer ce complexe avec, bien sûr, de nouveaux investissements, parce qu'il faut de nouveaux investissements. Les équipements, le grand film, il est parti. D'ailleurs, il y a un peu de temps, parce qu'il y a une question de l'Hajjar ou le Ma. Le problème est que l'Hajjar, le droit de l'avoir, il y a un problème de l'Hajjar. Le l'Hajjar, il a besoin à peu près de 15 000 mètres cubes jour. Et il en a besoin en permanence. Mais c'est le jamais... encore robinet, c'est des hauts fourneaux, donc les 15 000 mètres cubes jour, on a une station de traitement d'Al-Mandaou, bima fait les eaux résiduelles, mais aussi il faut un traitement spécifique pour l'eau, les hauts fourneaux. Je connais quelque chose qui est le pays barman, je mets ça à la chorbe, un traitement pour sa minéralité, parce que dans les hauts fourneaux, c'est assez complexe comme industrie. Donc il a d'abord 15 000 mètres, donc, il faut compter vraiment. Il faut compter à peu près dans les 100 mètres 100, pour 100 jours. Il faut compter 1,5 million de mètres cubes, donc il faut compter à 3,5 million de mètres cubes. Mais les 3,5 million ou 4,5 million de mètres cubes annuels, ils sont nécessaires. Le Hadjar, on a il y a plein de complexes en Algérie, je ne vois pas pourquoi que le complexe de Hadjar, on va dire que il y a des complexes qui tournent à 2 millions de tonnes, qui ont besoin de refroidissement. Et qui exploite de l'eau, l'ishkel de l'alma fait un abat, moi je me rapproche le Hadjar, Jablir. Ce n'est pas le Hadjar qui a pris, qui a été surdimensionné, ou là qui a pris de l'ampleur en 40 ans, l'ex, c'est un abat qui a pris de l'ampleur. Donc l'ishkel de l'alma maintenant, ce qui concerne les ressources en eau, on a souhaité, ou je vois l'ijra à l'ikhditoua, on a l'ijra à l'ikhditoua, on a l'ikhditoua, on a l'ikhditoua, في حالة أنك ما تقدرش تلبي احتياجات الحجار في الصيف بالماء قولي ألافونس باش نطفيو الفور بالعقل كوني با اون كاتاستروف خاطرش كي لو كان نطفي الفور على ضربة الريفراكتير هذاك الكل يروح سي تو مي مانتونون كومون فورنير دو لو هنا يا اون ستاسيون ديبيوراسيون كما في عندنا اون دوموند جوستومون اون ستاسيون ديبيوراسيون كي ايتي سونسي تديدي الحجار مي بعيدة على الحجار اون دوموند لينا حنا نمولو يعني la rivière de l'Allemagne. C'est un Hadjar avec tous les problèmes qu'il a, mais il faut que je joue en priorité à la Tumbuil. Donc, le Hal, le Wilayat Annaba, ou par le Wilayat Shekhal, la plupart des Wilayats du Nord, il a été imaginé dans le dessalement.
هل هي تابعة قطاع واحدة أخرى هي مش تابعة قطاع الصناعة ما نقدرش ندخل فيها يعني لا ينسات على الهزاف بزابي دي بلان دي كوليك وكل واحد يخدم يعني في القطاع تاعه بيناتنا ونس كونساي وكذا مي سان با باتر دور دو بيبليك انا واش كيفاش صنع حجر ولا بالانستون لي بيزوان اون نو افيك لا بليوميتري اكطوال لا ميتيو كي سانونس هذا العام ان شاء الله يورا با دو يورا ان يورا با دو بروبليم ما كاش مشكل. فيما يخص الاخ نتاع لينيس نولوا الاشكاليه يعني التنميه الاقتصاديه بصفه عامه في السبعينيات والحديث اللي قلت قبل على يعني تغيير الوجهه في الثمانينات. الاشكال انه ما غيرناش الوجهه في الثمانينات يعني ما كانش عندنا وجهه اصلا. On n'avait plus de vision, ce n'est pas une autre vision. On a présenté ça comme étant une autre vision, mais on a dit qu'il n'y a rien. Ce n'est pas une vision, parce que normalement, une vision économique, en la détenant et aboutissant, elle a des paliers, elle a un argumentaire qui était la démarche économique. L'argumentaire, mais tout il est fallacieux. Quand j'étais jeune à l'époque, سمعت واحد المسؤول قال small is beautiful وهذا يعني ظهر لك سيت ان ارغيمون ايكونوميك هذا small is beautiful يعني لا كوري اليوم اللي avec des groupes industriels qui font du jus d'orange au sous-marin c'était la logique de l'Algérie à l'époque. Mais encore, la logique de l'Algérie était plus intégrée. Quand on a des groupes de Taïwan qui sont spécialisés en sidérurgie, spécialisés en pétrochimie, et l'électronique et tout ce qui était électrique, comme la sonde électrique, c'est pratiquement la production des isolants, la haute tension, et les piles, en passant par l'électronique, l'électroménager. Donc la SNS kiff, toutes les formes d'acier. Moi, je me rappelle que la SNS, avant de produire des aciers spéciaux, quand on a une filiale justement de Wetzmann qui commercialisait les aciers spéciaux pour le tournage, pour les pièces spéciales. Quand on a un moment, comme on peut dire, je me rappelle que c'est mon esprit, il faut me dire, je vois Wetzmann, il y a des gens qui ne sont pas chers. À partir d'une vingtaine de grandes sociétés nationales, on a des centaines d'entités. Là où elle, est-ce que c'était un manque de compétence ou est-ce que c'était vraiment une compétence dans le mauvais sens? Donc, des groupes qui travaillaient en synergie, qui avaient des équipes dirigeantes formées au MLIH, où il y avait aussi l'esprit avec citoyen nationaliste parce qu'on n'était pas très loin de la révolution. مع الأسف أني لاحظت أنه حتى من عند المواطن بلوس أون سيرواني دو 62 بلوس أون سيرواني دو ناسيوناليزم لو فري ماهوش هذاك لو كارفونتي ولا مع الوقت أوني أريفي وين الواحد يقول لك أنا نحتاج هذه جيبها لي شو راك في الخدمة نتاعك ما واحد ماهو في الخدمة تاع واحد هنا الناس تكون في خدمة الوطن كونت إيساجي دو لانتيري ناسيونال وي نو سوم أو سيرفيس دو نو سيتويان. Quand il s'agit des lubies, voilà, des penchants, voilà, des désirs de tout un chacun, personne n'est censé sacrifier une nation, un peuple, et des milliers d'années de sacrifices. Parce que l'un d'eux aura son hajbet ou hajja sur place. Hajbet ou hajja, tu cherches à la moelle, mais tu cherches à la oumma kamna. Ça, c'est à l'Assemblée nationale de décider de l'efficacité de mon loi et de mon texte, et c'est au gouvernement de gouverner. Parce que sinon, on ne peut pas. اللي ترينوان في المنطقة هذا المهم فيما يخص الاندوستري ابري كي تكون عندك دي ميلي دونتيتي من بعد ولاو دي زونتيتي دو ولايه حتى لي زونتربريز كوم ميلاري الزون ديسباري شكون اللي يقدر يعز اليوم اللي تبقى منهم اليوم انا عندي 841 وحده كي ما سيرفي سيرتو لا بلوبار دي جون ne vient pas avec l'idée de surveiller parce que حتى les équipes ils tratent même pas avec le temps et le temps حقنا les équipes ما جاوش باش يعزوا المصلحة العليا تاع البلاد يوم باش يعزوا على الانفاس دونك جوني وحدة تباعت وحدة داها باطل وحدة قلعت من العمال مديناها العمال بصح فرضنا على العمال هذوك الخسارة باش يبيعوها مور الحيط لواحد اخر يعني بوكو دونتربريز بروفيونال اون فيني زعما شي لي زومبلوايي كي لي زومبلوايي اون ايتي اترونكلي اون ماتيير جيستيون سورتو ساشان كوم سا كان سابا جيري مي اون بليس دو سا ils ont été sollicités juste après que les gens. Et on s'est retrouvé avec un des actifs industriels, on doit les sauvegarder, on doit les ressusciter, les relancer, mais sur des bases rationnelles. Mais quand je dis bases rationnelles, ce n'est pas le même paradigme où je viens de le bilan à l'air. Rai Khasra. Rai Khasra, le lien.
لونيام لوني سوناريك في طاح هذا نتاع الالكترونيك الالكترومينيج. كيفاش تحب انت واحد اللي في لي زاني 70 كان يدير انتغري الغرو دو سي برودوي في لي زاني 80 الى كونتينيو طون بيان كو مال انتغري حتى لي زاني 90 تروح انت تخلق له اون فيليير فيكتيف فيها 59 متدخل 59 جوست بار ان تيكست كي بيرمي بلي دير المونتاج وعندك دي زافونتاج دواني اكثر من اللي يجيب لا ماتير بروميير وهذه راه يجري طوله باش يخدم بها ان برودوي فيني يخلص 15% والاخر يخلص 5% دونك سي تو افي نورمال كو ما يقدرش اون با با سيرفيفر اون بليس هو عنده لي شارج جوستمون هذوك اندويت بار لو ستاتيو تاعو نهار الاول نهار دراسون هناك باش نفورميو صناعه يعني وطنيه في الالكترونيك وفي الالكتروميناجي وبيان سور نفورميو الكفاءات ونستقطبوا الكفاءات. Quelqu'un qui fait d'intégration, qui fait d'ingénierie, qui fait des projections pour intégrer un produit, créer un label national, ou l'Apple, fournir, parce que vous me dites, c'est question de fournir le marché national. Pour que les devises, ils roulent l'intégration, ils roulent l'importation en gros. Mais aujourd'hui, on peut créer un label. Qui est-ce que vous avez essayé d'avoir l'obligation, justement, de créer ce label et de former les gens. يروح يقابل واحد اللي كي نباس اوبليغاسيون بو يبرمني واحد اللي يامبورتي ان كيت بارفوا ديمونتي بارفوا ما مونتي واش يدير دي انجينيور واش يدير دي تكنيسيان وي يفتح كراتن واش دونك هنا بي اوكين شانس دو. إذا مشاهدينا كنا نتابع هذا النقل المباشر لندوة صحفية إذا لوزير الصناعة فرحات أي تعلي الذي كان قد تحدث إذا منذ صبيحة اليوم منذ حوالي الساعة 11 عن المجمعات الصناعية في الجزائر.